اینا هر روز صبح منتظرن که من براشون صبحونه ببرم. ولی بعضی روزا که دیر می‌رم، فقط اون مسیر رو نگاه می‌کنن که هر روز من از اون مسیر دارم میام. منو که می‌بینن، میان دنبالم تا غذاشون رو بدم. اینجا فقط داره دوربین رو نگاه می‌کنه که من براش غذا بدم. با تشکر. سلام. آز وئرین ها، یئییبلر. هه، بیر داها خانیم وئریب، آز وئر. یئیه‌جک یئنه. کیچیکدیر، دویماز کی. باخ اورا ها. بیر آز دا چوخ قاباغینا یئسین. برکتلی اولسون. مرسی. سوددور. هه، وئر، ایچرلر. یوخ، گؤرک. گؤرک، هه. ساغ اول. نمنه‌دیر؟ یوخ. گؤرر، بابا. یئتیشیرم، باخ، آخشاماجان بونلاری من ائله یئدیردیرم، باخ، هه. اوچ دنه‌دیر آخی. بلی، صدر. من او گؤرموشم. اونو گؤزومله گؤرموشم. ساغ اول. قوربان. تبریز، چهارراه آبرسانی، 29 بهمن ماه 1403. ساعت 13:04.